یار، او ڈرم تے چا آ حسن۔ ڈرم چائی آ، اے میں سامان چائی آواں نا۔ اظہر کوں فون کیتے، او کھاد چائی آندے۔ ڈرم چائی آ، کاہی۔ چاتی آسی۔ ہاں، کاہی وی چاتی آ تے ول جانا نا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ اللہ پاک نے سوہݨا سوہݨا ݙینہہ کڈھ ݙتے، دھپ دھپ ہے، بہترین موسم تھی ڳیا۔ سارے وصل پئے ہن سکدے، اساں آکھیا چلو وصلاں کوں پاݨی لا لوں۔ اڄ دھپ نکل آئی، ہیں وجہ توں بھئی سولر چلدا نہیں نا، جھڑ دے وچ تاں نہیں چلدا، تے لیکن ٹیوب ویل چلا ݙتی سے۔ وصلاں کوں لینے پاݨی، تے کافی ݙینہہ تھی ڳئے پاݨی لائے سے تے وصل سکدے پئے ہن۔ ہیں وجہ توں میں آکھیا اڄ وصلاں کوں پاݨی لا لوں۔ تے ول جو ہوسی اللہ خیر کریسی۔ لیکن جوان کوں فون کیتے سے، اساں آکھیا کھاد چا تے جلدی پہنچدا تھی، لیکن اے ادھا سامان تاں میں چائی آواں نا۔ اے آ ڳئی کپی، اے آ ڳئی سلفر۔ ہیں وجہ توں بھئی جلدی آ تے لاؤں وصلاں کوں پاݨی۔ ڈرم اتھ لا ݙے یار۔ ہݨ او کھاد چا آوے نا، ہیں؟ چائی آندے، او چائی آندے۔ چلو توں کاہی چائی آ، جلدی آ۔ تے او کھاد وی چائی آندا ہے۔ اے ہن ساݙے وصل، اللہ خیر کرے۔ ماشاءاللہ سوہݨے سوہݨے زبردست ہے پئے۔ ماشاءاللہ تلے ڳنڈھا وی چنڳا بݨا پئے، زبردست ہے پئے۔ جلدی آ وے، جلدی آ چھوہارا، جلدی آ۔ کاہی لایا یار، کاہی لایا، ٹکا لاؤں۔ نال سلفر لا ݙیسوں، اے نال زنک لا ݙیسوں، اݙوں کھاد وی جوان چائی آندے، او وی نال لا ݙیسوں۔ تے زبردست تھی ویسن، ٹکا لا ݙے یارا۔ بہترین کر ݙینا۔ پاݨی تلے ٹھڈا ہے۔ ہائے، جوان آہدے پاݨی ہے ٹھڈا۔ کوئی ڳالھ نہیں۔ اے پاݨی ہݨ جیڑھا تازہ پاݨی آندا پئے نا، تے او گرم ہی ہے۔ خیال کر تے، خیال کر تے، کاہی یعنی صحیح طریقے مارا، یعنی کہ ول کوئی۔ ایݙوں کملا آندا پئے کھاد چا تے۔ او ٹورا کملیا۔ بھاجا، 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 بھاجا۔ رات ساݙے نال جوان کبڑیندا پیا ہئی، حاجی مصطفیٰ صاحب آکھے وصلاں کوں پاݨی نہیں وے لایا، وصل سکائی کھڑے وے، بیماری لڳی کھڑی ہے۔ میں کہا اللہ خیر کرے یار، دیر سویل تھی ڳئی، اتوں موسم خراب ہے، جھڑ بݨا کھڑا ہے، کوئی صاف تھی ویا تاں سولر چلیا نا، جھڑ دے وچ کیویں سولر چلدی ہے؟ میں آکھیا نہیں چلدی، معافی ݙے، دھپ نکلسی تاں چلیسوں۔ ہیں وجہ توں چلو اللہ پاک نے اڄ خیر کیتے، موسم ݙاڈھا دا سوہݨا سوہݨا تھی آئے۔ اے آ ڳیا اظہر عرف کملا۔ تیݙی انتظار ہے سویل دے کھڑے بھئی کھاد چا تے آوے تاں۔ آ ڳیا میں، آ ڳیا۔ چلو مہربانی سئیں تہاݙی۔ کنڈا چا۔ کنڈا کیا کرنا ہے؟ تولݨی ہے۔ تے ایویں میں تک وزن کر لینا۔ ایندی کھا رکھ تلے۔ یار، کیا وزن ونڄے نا ول۔ یوریا ہے۔ چلو میں تاں کوئی ایویں جوان آہدے بھئی میں کنڈا کرنا ہے، میں آکھیا میں تاں کوئی ݙس ݙینا بھئی ایندا کتنا ایک وزن ہے۔ اظہر میاں، ہاں۔ اے جیڑھی میں کھاد چائی کھڑا نا، ہاں۔ ٹھیک ہے، اور میں ادھر دیکھنا، اے جیڑھی کھاد میں چائی کھڑا، ایندا گھٹو گھٹ وزن ہے 9 توں 10 کلو۔ چا آ یار اڄ کنڈا، شرط تھی ڳئی؟ ٹھیک ہے۔ ہاں، کیا کھویسیں؟ میں جیڑھی شمر دیکھے نا، 10 توں اتے ہے کھاد۔ ہیں؟ 10 توں اتے ہے۔ 10 توں اتے؟ جی ہاں۔ اچھا۔ چلو، چلو، کنڈا چا آندے نا۔ یار۔ 10 توں اتے میں پتہ ہے۔ چلو یار، تیکوں پتہ ہے، اساں جھوٹ ہی مرینے۔ او سٹ کن کی کپی وے سٹے نا۔ کیڑھی کپی؟ پہلے پاݨی پوسی تاں ول۔ پاݨی تاں پا۔ ہاں، کپی بھلا میں کیڑھے کپی منگی تے؟ ہاں، تیں کیڑھا کپی؟ تیں نہیں آکھیا کپی ݙکھا۔ پہلے پاݨی پا۔ او آپے صاف کر لیسوں مٹی دے وچ۔ ہاں، بند کر، ایندے وچ پہلے پاݨی پا گھن تے ول جانا، ول زنک ہی پیسوں، سلفر ہی پیسوں، ول یوریا ہی پیسوں۔ گڈ۔ پیندا پئے۔ چل ایݙے آ ݙیکھ، کنڈا ہی آ ڳیا۔ پتہ لڳ ویسی کتنی ہے۔ چا بھائی اوئے حسن شاہ۔ آؤ، پوری 10 کلو تھئی، میں کیا کھائی؟ ہک منٹ، ہک منٹ، ٻانہہ پراں کر۔ 10 کلو تے ودھی پئی۔ سائیں، 10 کلو ہے۔ نہیں یار، نہیں، میکوں اے ݙس تیں کہ 10 کلو، بھلا میکوں اے ݙس ہݨ توݨی اساں کتھے ایہو تیں آکھیا 8 توں 9۔ نہیں، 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 ڳالھ ہے نہ کر۔ ہݨ کے بݨسی؟ ہیں؟ نہیں، تیں جو آکھے بھئی 10 کلو کولوں زیادہ ہے، میں آکھے 9 توں 10 کلو ہے۔ مصطفیٰ، ݙیہدا پئیں حال، اے اظہر میاں کھاد چا آئے، میکوں پیا آہدے 10 کلو کولوں زیادہ ہے، میں آکھے کائنی، 10 کلو کولوں زیادہ کائنی، میں آکھے 9 توں 10 کلو ہے۔ تے جوان ہݨ کھلدا کھڑا، ہݨ ایندے تے پے ڳئے، ہݨ جے ویلے توں آسیں نا، ول ایندے نال آپاں ڳالھ کریسوں بھئی آ ایݙے آ ݙیکھ۔ اے میں حالانکہ یعنی کہ ویڈیو بݨا ݙتی ہے، ݙیکھ گھدے اتے کنڈے تے۔ یار ہݨ ݙس ایں کملے دا کیا بندہ ایہو کرے۔ زنک ساری پاوݨی ہے، بچاوݨی کائنی۔ ٹھیک ہو ڳئی؟ پا ݙے۔ کھڑے ہک منٹ، ہاں، چلو آ، پا کے ول وچ پاݨی گھت تے نا، تلے او ٻیٹھی پئی ہوسی مال تلے۔ او ایہو کر ݙے۔ ہیں؟ آہ، دھوسی۔ ڈرم سارا فل بھرا ہے نا؟ سٹاں تے مال تے سٹاں۔ ہاں، ہاں، مال سٹ تے ڈرم فل بھرا ہے۔ ول ہوں کیارا نال پاݨی پھول ݙیسوں۔ ٹھیک ہے؟ ہیں؟ اتاں تاں منہ کر، اڄ کے ڳالھ ہے؟ اتاں منہ کرے؟ میں اتاں منہ کیتی۔ نہیں، اڄ ہے کوئی ڳالھ؟ نہیں، اوہا ڳالھ تاں نہیں رات آلی؟ پا ݙے، پا ݙے، پا ݙے، سارے پا ݙے۔ ہاں، تلے تلے گھلدی آسی تے ول پاݨی دے سٹیا۔ 18 تے اپݨا ڈرم تاں اپݨا تھیا کھڑے نا، پاݨی دا فل تھیا کھڑے۔ تے لیکن اے ہن چار کیارے، اور میرے تے ݙیکھ، اے ہن چار کیارے۔ تے ایندے چار حصے کریسوں نا ڈرم دے۔ ہݨ صحیح کھلا۔ ہاں، اے ٹوٹی اتنی کافی ہے؟ صحیح ہے۔ ہیں؟ ہݨ ٹھیک ہے۔ ݙیکھ گھنا ہے؟ ہاں، ٹھیک ہے۔ چلو، چلو ٹھیک ہے، تاں ٹھیک ہی سہی۔ بہرحال پاݨی دے وچ مکس تھیندا آندا ہے۔ تے اللہ خیر کریسی۔ او ادھ پر ہرا، ادھ توں اے اور ہے نا، اے کیارے، اے اور ڈھیر ہے نا، وݙے ہن۔ او پرلے چھوٹے کیارے ہن، ہیں؟ چلو، اوکے کر، ہاں، صاف تھی ڳیا نا، مال سارا نکل آیا نا۔ اے بہتر ہے۔ اچھا تھی ڳیا، سوہݨا تھی ڳیا۔ بعض اوقات یعنی کہ نا بندے وچوں کڈھ گھنن تے تلے او موٹی موٹی مݙی بچی پئی ہوندی، ایویں ہے کوئی نا؟ ہیں؟ ایں وجہ توں اساں آکھے بھئی بالکل خالی کر ݙے۔ ہک منٹ یار، او ایہو چا گھن، کیا ناں سݙیندے نے، کنڈا چا تے رکھ ݙے۔ میں ول ہݨ اللہ خیر کرے، ہݨ ایویں موسم صاف رہے تے اے ہݨے وگھا تھی ویسی۔ بس، گتھلے دے مگر توں آہدا کھڑے بھئی میکوں گتھلا ݙیو۔ تے اور امر در منہ کرے۔ شاپر چا ویساں، کپی چا ویساں۔ میری ڳالھ، نہیں، اڳلے کپی تیرے میری ڳالھ سݨ، او میاں، میری ڳالھ سݨ۔ گتھلے وی توں گھن، کپیاں وی توں گھن، لیکن ڳالھ اے ناراض نہ تھی۔ ناراض نہیں تھیندے۔ ہاں، میری جان، ناراض توں تھی ڳیا ہوویں نا، با ول ہر شے پچھے رہ ویسی۔ ایویں نا؟ جی، جی۔ چلو، او میاں پئین گتھلے، میاں حسن ایکوں جیشے جیشے چاچا تے اظہر آکھے نا، ایکوں ݙے ݙے، کوئی ٹینشن نہیں۔ وصل ہی آکھے، اے وصل ہی سچی تہاݙے ہن، ساݙے تھوڑے۔ ساݙے کائے نہیں۔ ہاں، کہیں دے۔ وصل ساݙے کائے نہیں۔ وصل مزدور۔ ہاں، وصل ہی تہاݙے آہدے بھئی میں کہ وصل ہی تیݙے، کپیاں ہی تیݙیاں، کھاداں ہی تیݙیاں، سارا کجھ تو، لیکن ناراض نہ تھی۔ مزدور۔ نہ، نہ، مزدوری والی ڳالھ نہ کر، مالک ایویں مزدور کی ݙیوے۔ وصل تہاݙے نہیں۔ کے تھی ڳیا؟ ایویں ہووے نا جیویں پئے۔ اوئے اللہ وارث ہے، اے ول جڑے نا، اے ݙس، اور ڳالھ سݨ میݙی۔ او سیاݨاں دا اکھاݨ ہے، زیادہ سوہݨی چیز وی ہووے نا، او نظراں دے وچ آ ویندی۔ سمجھ آئی؟ ہک پاسے نظر ٹال، ہک پاسے۔ ہاں، تے تھوڑی جئی ڳالھ اے ویندی، سوہݨا جتنا وی بندہ ہووے نا، سوہݨا لازماً، لیکن اے اوندی کوئی خوبیاں ہی ہونیاں۔ یکا اے نہ کوئی جتنا کالا بندہ سوہݨا ہے نا، اتنے چٹے کہیں۔ ہاں، اے ذہن وچ رکھا کر۔